گلن جا هار ٺاهي تنهنجي تصوير تي چاڙهيا. گلن جا هار ٺاهي تنهنجي تصوير تي چاڙهيا. رڳو توکي ڏسان ائين منهنجي دل چوي. او منهنجا ميت مان ڳايا تنهنجا گيت مان. او منهنجا ميت مان ڳايا تنهنجا گيت مان. تنهنجا ته غلام آهيون ماتا رڪمڻي ديويءَ جا آهيون. تنهنجا ته غلام آهيون ماتا رڪمڻي ديويءَ جون. دنيش ڀائي اڳيان اچو. دنيش ڀائي، ديپڪ ڀيا، دنيش ڀيا. تنهنجي سامهون ويهي اٿڻ تي دل نه ڪري. تنهنجي سامهون ويهي اٿڻ تي دل نه ڪري. رڳو توکي ڏسان ائين منهنجي دل چوي. او منهنجا ميت مان ڳايا تنهنجا گيت مان. او منهنجا ميت مان ڳايا تنهنجا گيت مان. تنهنجا ته غلام آهيون ماتا رڪمڻي ديويءَ جا آهيون. تنهنجا ته غلام آهيون ماتا رڪمڻي ديويءَ جا آهيون. ميلو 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 منهنجي ماتا جو ميلو. ميلو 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 منهنجي ماتا جو ميلو. ميلو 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 ماتا رڪمڻي جو ميلو. ميلو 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 ماتا رڪمڻي ديوي جو ميلو. او آئيا آئيا ماتا منهنجي آئيا. آئيا آئيا ماتا راڻي آئيا. آئيا آئيا ماتا منهنجي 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 آئي. سڪ ٿي لڳي. ملي ڪري چئون ماتا لاءِ. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي منهنجي ماتا رڪمڻي ديوي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي ماتا رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي ماتا تنهنجي سڪ ٿي لڳي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي ماتا رڪمڻي ديوي سڪ ٿي لڳي. تنهنجي تصويرن کي ماتا ڏسي منهنجا تنهنجي تصويرن کي ماتا ڏسي منهنجا نيڻ نماڻ پون ٿا وسي. دل تڙپي ٿي منهنجو آئون ڏکي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي ماتا رڪمڻي ديوي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي منهنجي ماتا رڪمڻي ديوي. سڪ ٿي لڳي. سڀ ٿا چون نه ملڻ ايندي. سڀ ٿا چون نه ملڻ ايندي. ياد ڪرڻ نه ڪڏهن ايندي. ياد ڪرڻ سڀ ٿا چون نه ملڻ ايندي. ياد ڪرڻ نه ڪڏهن ايندي. اها ميرن واري بيان ٻڌي تنهنجي تصويرن کي ماتا دل تڙپي ٿي منهنجو آئون ڏکي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي منهنجي ماتا رڪمڻي ديوي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي منهنجي ماتا تنهنجي. سڪ ٿي لڳي. صحيح آهي نه؟ ٿي لڳي. سڪ ڪيئن ٿي پوري ٿئي؟ سڪ ڪيئن ٿي پوري ٿئي؟ جڏهن ههڙا درويش، هي پيارا ههڙا سنت، اسان جا سائين، اسان جا سائينء جا پيارا، اسان جا ستگرو صبح صبح جو چئين بجي اچي اسان جي مٿان آشيرواد جو هٿ ٿا ڦيرين. ههڙا سائينء جا پيارا اهي اچي ڪري ڪن ٿا. هڪڙو سائين مان ڳولڻ ويم، جڏهن هنن پيارن کي ڏٺو نه، مون کي هڪڙي شال کپندي هئي، جيئن اسان جو هتي ماتا رڪمڻي ديويء جو اسٿان آ، برودا ۾ منهنجي ماتا مايا ديويء جو منهنجو اسٿان آ. منهنجو ڀاء ڪمليش واڌواڻي اتي سنڀاليندو آ. انهن مون کي ان درٻار مان پاکر وڌي. چوندا آهن ماڻهو مون کي چوندا آهن شروڻ ڪمار، مان چوندو آهيان نه سائين، هن پنهنجي ماتا کان پوء اڄ به 400 ماڻهن کي نت نيم امرت ويلي صبح جو روٽي ڀوڄن ٺاهيندو آ ۽ سڄي سنگت سان گڏ 400 ماڻهن کي ڊيلي گور غريب سائين انهن کي کارائيندو آ. چوندو آهيان شروڻ ڪمار تون.